بسم الله الرحمن الرحيم صبح بخير دوستو جي ته حسب معمول واڪ تي ۽ هي منهنجا ڀاڻيجا آهن هي نالو پاڻي ٻڌايو نالا ٻڌايو عبدالرشيد شوبان هي شوبان اڳ ۾ مون سان واڪ ڪندو رهندو آهي ۽ رشيد به هينئر سان شروع ٿيو آهي ينگ ماڻهو آهي ۽ ينگ نوجوان بواء آهي پنهنجو جيڪو واڪ ڪري ٿو اسين تائين ڊوڙي ڊوڙي خالي وڃون ٿا پر اسين سلو وڃون ٿا پر هي ڊوڙي ٿو ۽ پنهنجو جيڪو سو آهي فٽ به آهي ۽ واڪ ڪرڻ لازمي آهي واڪ ڪجي واڪ سان صحت تندرستي رهي ٿي اڄ جي ڳالهه توهان کي ٻڌائيندو هلان ته هن دور ۾ ڪير به ڪنهن کي مثال ڪو غريب آهي ڪنهن کي هلڪو سمجهڻ ۽ اهو جيڪو سو آهي عمل جيڪو سٺو ڪونهي ۽ چوڻ جو منهنجو مقصد اهو آهي جي دوستو اڄ جي ڳالهه کان پهرين ته مون جي توهان کي اڳ ۾ ٻڌايو ته برسات جيڪا پئي ٿي پاڻي جي جيڪا شديد کوٽون هجن يا ٻيو هجن ته اهو الله جي رحمت وسڻ کان پوء سڄو کوٽون ختم ٿيو وڃن توهان ڏسي سگهو ٿا هي فصل منهنجي پري پري تي توهان کي ڪيمري جي اک ۾ ڏيکاريان ته بهترين فصل جيڪو سو هاڻي هيترو پاڻي نه هجڻ جي ڪري اهڙو فصل نه ٿئي پر جڏهن قدرتي مينهن وسي پون ٿا تڏهن جي چيڪاٽ چمڪاٽ تمام بهترين ٿي وڃي ٿي سو الحمد لله تمام خوبصورتي به ٿئي ٿي ماشاء الله ۽ فصل به جوبن وٺي ٿو اڄ جي ڳالهه ڪندا هلون ته ڪنهن کي به ڪمزور نه سمجهجي. غريب به ڪم اچڻ وارو ماڻهو آهي پوء ووٽن جي صورت ۾ يا ڪنهن به مسئلن ۾ پاڻ سڏ ڪنداسين غمي خوشي ۾ ته سڀ کان اڳ ۾ ڊوڙندو ڊوڙندو ايندو. سو جي توهان ڳالهه ٻڌايان ته هڪ دفعا هڪ جهنگ مان ڪوئو اچي مٽيو، جنهن کي چوهو به چوندا آهن ڪوئو به چوندا آهن، اهو اچي مٽيو ته هن کي هتي جهنگل جو بادشاهه هو شينهن هو، ان کي چنبي هڪڙي تان جهلي ورتائين ته هن ان کي عرض ڪيو ته اي جهنگل جا بادشاهه آئون ننڍڙو هڪڙو آهيان سرڙي هڪڙي آهيان شيء آهيان ان مان تنهنجو ڍؤ به ڪونه ٿيندو پر تون مون کي ڇڏي ڏي. تون مون کي ڇڏي ڏي ته آئون توکي آهيان غريب پر توکي ڪٿي نه ڪٿي ڪم اچي ويندس. هن شينهن به چيو ڄاڻ هن مان مون کي ٿيندو ڪجهه ڪونه پر هن کي ڇڏي ڏنائين. ڪافي ڏينهن کان پوء شڪاري شڪار تي آيا جڏهن ته شينهن کي پڪڙي ورتو ته جال ۾ هن کي جهلي ورتو. جهلي جال لڳائي ڇڏيون ته هن کي جيئن خبر پئي ويجهو آيو ته شينهن کي ڪمزور ڏسي هيڻو ڏسي ۽ جڏهن ڪمزور ڏٺئي تڏهن چئي ته گهٻراء نه، الله سائين مون کي ايتري طاقت ڏني آهي ڏندن ۾ جو آئون تنهنجي هن جال کي ڪٽي ڇڏيندس. سو پنهنجي تيز ڏندن سان جال کي ڪٽي ۽ شينهن کي آزاد ڪري ڇڏيائين. جڏهن شينهن آزاد ٿيو تڏهن هليو ويو ته هن شينهن به چيو ته واقعي جيڪو سو ڪڏهن به هيڻي يا ڪمزور کي ڪمزور نه سمجهجي اهو ڪم اچي سگهي ٿو. سو هتي اسان جا جيڪي آهن دوست آهن اهو ڪمزور ماڻهو جيڪو هجي ٿو ته ان کي جيڪو سو سمجهن ٿا ته هاڻي هي جيڪو سو ڪمزور آهي پر اهو ڪمزور ڪونه هوندو آهي اهو حيا ڪندو آهي ۽ جيڪو سو معنيٰ هن ۾ حيا هوندو آهي اکين ۾ ديد هوندي آهي اهو ان جو قدر ڪندو آهي پوء وڏيرو هجي يا کڻي ٻيو هجي سو پنهنجي ماڻهن جي مالڪي ضرور ڪجي ۽ پنهنجي صحت جو به خيال رکجي سو ڪڏهن به ڪنهن کي هيڻو يا محتاج نه سمجهجي وڏي مهرباني.